السلام علیکم، میرا ناں ہے مقصود ویر تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی منڈا۔ تے اس ٹائم ہݨ اساں اپݨے گھر پئے ہیں۔ تے اڄ میں ٻہوں زیادہ تھکا ہویا ہم۔ تے وت وی تہاݙے نال چلو ولاگ اچ تھوڑی جیہاں کوئی ڳالھیں شالھیں شیئر کر گھندے ہیں۔ تے اقصیٰ ودی ہے۔ اقصیٰ، اقصیٰ، او ہیلو کرو، ہیلو۔ نہیں نا، مائیک نہیں گھنݨا نا، مائیک نہیں گھنݨا۔ دوستو، اقصیٰ آہدی ہے مینوں مائیک ݙے، بس مائیک دا وطن۔ اوئے، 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 اٹھی چو، اتوں اٹھی نا، اتوں اٹھی۔ اوئے۔ اوئے اقصیٰ۔ او بھائی، کاوڑا پئی ہے اقصیٰ۔ ہیلو، اقصیٰ۔ دوستو، اقصیٰ ٻہوں کاوڑا پئی ہے اور رس ڳئی ہے، اوݙے ݙیکھو۔ اتھے کھڑا تھی۔ جی نا۔ نہیں، ارے تو صحیح۔ ارے۔ ارے تا۔ دوستو، اقصیٰ رسا ویندے بھائی۔ دوستو، اقصیٰ رسا ویندے تے اے نا۔ آ بھائی۔ او ڈھاندے، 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 ایݙو، ایݙو، ایݙو۔ اس سائیڈ توں آ۔ آندا پیا پئے منیچ ڳئی ہے۔ ݙیکھو، ݙیکھیں آندا پیا نے۔ او ٻیٹھا میں۔ او۔ ہیلو۔ اقصیٰ تو بھائی مائیک دا او لا کے تے تو فون ہی۔ ہیلو کر اقصیٰ۔ ہیلو۔ تو دوستو، ہݨ عشاء تک راضی تھی پئی ہے، ݙیکھ عشاء نال ڳالھ کریندے ہیں، عشاء کیا آہدے۔ ہیلو کر عشاء۔ اوں اوں دا کیا مطلب ہے؟ ہیلو کر۔ میں تے کریندا پیاں، توں کر، کر۔ کرو نا۔ دوستو، اقصیٰ، ارے آ۔ ارے آ اقصیٰ۔ اقصیٰ تو بھائی ناراض تھی کے لڳا ڳئی ہے دوستو۔ تے اے کیا عشاء؟ دوست کیا آکھسن صاحب میݙے؟ ویور، لائک تے فالو تو ضرور کرائے۔